السلام علیکم ناظرین، میں تہاݙا میزبان ڄام حفیظ اللہ کھمبڑا تے تساں ݙیہدے پیو ایچ کے ٹی وی 70۔ تے دوستو، اڄ اساں تہاکوں ہک انوکھی چیز ݙکھیندے پیوں، بڑی پیاری چیز ݙکھیندے پیوں، کیونکہ ساݙا پیارا بھرا ڄام سعید صاحب نے ہک کارنامہ انجام ݙتے، تاں او اساں ضرور بھراواں نال شیئر کریسوں تے دوستاں کوں ݙکھیسوں وی سہی کہ او کیجھا کارنامہ ہے۔ تے لیکن کارنامہ بڑا پیارا ہے، کیونکہ جیڑھے بور لوگ کرویندے ہن تے پاݨی چاوݨ واسطے بڑے ذلیل تھیندے ہن، تاں اوندا توڑ کڈھیے نے۔ او وی اڄ تہاکوں ہیں ویڈیو دے وچ سارا کجھ ݙکھیسوں۔ تے بڑا پیارا سسٹم بݨایا نے۔ تے اے اڄ دی ویڈیو ضرور بھراواں نال شیئر کریسوں اساں۔ اے او سسٹم ہے سر، جیڑھا سعید صاحب نے ایجاد کیتے۔ چھوٹا جیہا ہک نلکا بݨائے نے، چھوٹے نلکے کوں ترے دا بور ہووے، چار دا بور ہووے، پنج دا بور ہووے، چھی دا بور ہووے، ہوندے اتے فٹ کر ݙیندے ہن۔ 3 توں 4 منٹ اچ اے پاݨی چا تے بالکل پاݨی آسانی نال چا گھندے۔ تاں اے ݙیکھو دوستو، پاݨی بڑا ݙیکھو، بڑا تیز پاݨی آندا پئے، بڑا پیارا پاݨی آندا پئے، بڑا خوبصورت پاݨی آندا پئے۔ تاں پاݨی چا ڳئے ہݨ ترے دے بور دا۔ اے ݙیکھو ناظرین، ڄام سعید صاحب وچ کھڑے ہن، وچ ہک چھوٹا جیہا نلکا لاتے سے، جے توں پاݨی کڈھی کھڑے سے، تے ماشاءاللہ پاݨی اتنا ݙیندا پئے، تقریباً ہک دی نال تے فل کر تے ݙیندا پئے، بہت زیادہ پاݨی ݙیندا پئے۔ تے کافی تقریباً 13 فٹ تلے کھڑے ہن، تے پاݨی بہت ٹھنڈا ݙیندا پئے۔ اور تیرے کو ڄام صاحب، کیا حال ہے؟ ٹھیک دوئیں ہے۔ طبیعت؟ اللہ دا شکر ہے۔ اے کݙاں توں اے سسٹم ایجاد کیتے وے سئیں؟ بس اے سال کھن جناب ہے۔ اے بور جتنا وݙا ہووے پاݨی چا گھندے؟ ہاں، ہݨ تیرے سامݨے ترے دا بور ہے۔ ترے دے بور تے آپاں نلکا فٹ کیتی سن۔ ایندے تے چوکھے تساں لائی کھڑوئیے۔ اچھا۔ اے چوکھے نے فٹ تے چار، پنج دے، چھی دے تے فٹ تھی سڳدے۔ ہاں، اے پنج دے بور دے تے لا ݙیو، چھی دے بور دے تے پلیٹ بݨی ہوئی ہے، نکاسی دے نلکے تے پاݨی کڈھ ݙینا باہر۔ جیڑھا پمپ تے ذلیل تھیندے پاݨی چواوݨ کیتے۔ او توں جان آسانی تھی ویندی ہے۔ اے ڳالھ وی صحیح ہے۔ اے ݙیکھو ناظرین، اڄ تہاکوں ݙکھیندے پئے سے ایچ کے ٹی وی 70 دی سکرین تے۔ اے ناظرین ݙیکھو، ہک چھوٹا نلکا ڄام سعید نے ایجاد کیتا ہویا ہے، جیندے ذریعے اے ترے، چار، پنج، چھی دے بور دا پاݨی چیندن۔ آسانی نال پاݨی چا ویندے، کیونکہ پمپ گھنٹہ، ݙیڈھ گھنٹہ، کوئی وی نواں بور ہووے، جیڑھا نویں فٹنگ کریندن، پراݨے تے کرن تے بھاویں نویں تے کرن، تاں کم از کم انہیں کوں گھنٹہ، 2 گھنٹے، 3 گھنٹے یا سارا سارا ݙینہہ وی پاݨی نہیں چیندے۔ لیکن ایں نے اوندا توڑ کڈھیے۔ اے ݙیکھو ناظرین، وچ قابلے لائے ہوئے نے انہیں۔ اے ہر ہند تے فٹ تھی ویندے، چھی دے ہی تک فٹ تھی ویندے، پلیٹ تلے فٹ کیتی نے۔ چھوٹا جیہا نلکا بݨائے نے، ہیں دے اتے جیڑھا نا پاݨی آسانی نال چا ویندے۔ زیادہ کوں زیادہ 5 توں 6 منٹ لڳدن۔ تے تساں دوستیں کوں ساݙی ویڈیو پسند آوے تاں ضرور اینکوں سبسکرائب کرسو، گھنٹی دا بٹن آل تے گھن ویسو، کیونکہ تہاݙا اپݨا چینل ہے۔ شکریہ تے مہربانی۔